Barzan çi taksiya min girtî îro Sîrot û Keyo Sîrot û navî Mihemed e. Mihemed, Mihemed. Mihemed ne şûla te Mihemed Tirkî de yo dê were yo. Mihemed navekê bira pîroze xir oy mişe la keyfa min tê. Keyfa min tê Mihemed. Erê. Sallallahu aleyhi ve sellem navê pêxemberê me. Ezî sedkeve Mihemedî ev Mihemed e. Ez nizanim boş navê van xira Mihemed e. Em hatine Vendôme Mall. Sekine Vendôme Mall ya çi e? Me te vê mall jî dikem. Em taxa Lucille ebijim Lucille. Big Mac, yes, and uh, large fries, okay? What size meal? Large? Large. That's all. Pay by card? 26 e. Di li vêrê bi xwe teleb kir tu bi xwe bes wê govê misal kir lo wê teleb kir. Li vêrê teleb kir dê vêrê heqî de yo dê xwana te zîgoyê de. Ev jî piyano e bina. Si, si. Ev jî meşruekê Qatar sekene. Ev du bîna detayên vê şiklî. Ev yekî dî ye. Bes behr çawa? Behr jî bila hebît. Yani eve û ser behrê hewala. Sekene verê. Oho. O behrê me bîne dû ke behr da jî va meşru ava kên. Ev meşru me jî hebin. Li vêrê ji ber Kasil Alemê labekayê vê molê da bino. Bê beramber bê beramber diçîn ez tehedîkê ku dikişme pitir point anî din. One minute. One minute, ek dakika eh. One minute and you, target come randomly here and there. Here shoot them, okay? Yes. All the same point, all Yeah. Different نوعية دي وهمي اك نقطة أنا. نينا برتريود تمام؟ همي اك نقطة حسبن بس different نوعية شي. نكا ورونا دي نكا بيش which one? Wait. نكا دي الصورة بيتبونو منها. When you hit, one by شي أول صورة بني. لا لا انت دقيقة يا هو. يلا بنو هيديكو. تنظني بلينكي بابا برا. بابا برا نظانيت. عافية هروها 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 هروها. دريدا. اوه عافية هروها عافية واي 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 بابا هيك ايدي بنو all of that all of that all of it يلا بنو از نکه بنو خب هيدي تركيز خلوني سري لا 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 دوزاي ناصنا يانا نكا از ديم داس فويدا خلاص فينيش خلاص كم بوينت 3 بوينت ابو Your name, sir? تارزان تارزان versus كار يلا يلا سري اوه خودت توی زیرکی مسری نزن باش مسری اوه اوه پیچک ما بو دونه دونه خودت توی زیرکی کار نزن دامیازا زوريني زورني بس تلاقي ده اوه تا چند پوینت برن؟ يلا 19 بده تواصل يجيب بقى وبدا وقتی کاس العالم بجني واه بوش نكره جول ها كورزا خلاص وقت خلاص ميسي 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 يا بابا وكم بوينت اينون؟ هاف بوينت خدم هاف بوينت اسباسيون جود مي Yeah. ابا شو هو؟ ابا فرق وش مبا؟ 4, 3, 2, 1, start. ها شو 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 هذا الخرو داي او تكاسك بتخرو كاسك يا بنو هري عشوائي تي بنو بر راح لنا كبر ابا فرق بين هميو به هميو كاسكي. Buna zixra xira xira zixra kesekem. Ey baba xade. Bijît te du kesi kirin bijît bijît bijît. Afiye sê kesi kirin. Ew çi zıfıl diyor baba ew kat biliyor dikat biliyor diye. Afiye te du bon. Vay. حلو حلو ول قد يكتني امي. وای فیش بس خلاص. بنای پنج کسی کردن. درو منه. You're ready, right? Yes, I'm ready. Su. 5, 4, 3, 2, 1, shoot. دونه. دونه دونه اما خرا کسی که. ترکیزی ترکیزی بکه. ترکیزی بکه عقلیانه هری. خواهش بکن. خدا باید تو فایده می‌کنه. خود ایگ نبری حضانه وقتش نی اویک. ترکیز کرد نب نب ترکیز. ول رخیگه. نو شي نو بيتا حلاب خود حلاب ها اوسي وقت انا ما فايده الفيري يقودي خلاص فينيش خسارة تايم اوت تو خسارة بول بری. بس رخيدي تو فايده بوي سوستيا. چی پوینت دادم؟ Thank you. Thank you. ای بابا خدا. چند واسیا چند خوبه. وانا فایده بوی کسی فایده بو. دی کرم که پانو دی کرم که وجی وندم مولا محض که وندم بس داخلیه مشنیش در بدید فیر راماتین بس اگه جونیه چند دا جانوارا خلاص ما اروپا بو چه خلق دیش اروپا نویری بخوده. اول جاستانده اول کامرا تخی دو مروی زوریتون چین تست که بخون در ویدیو چکن روی لگه چکن با اینستاگرام بو تیک توکی و ببرم برم اما دیم بوله تخت استانده هنه بدل دو تا زوری سگنه صور کرد ببل مام ببل چکی بکن مام حرکت لبه. اوجی شکل دیاریه بنا دا گردش نجور و کچل بره نوی چیلدرنز مول نه؟ نه هر یا گردی بخوده هم تأخير بوين یا گرتی یا گردی بس طبقة بنية او جامع افيل بارا ما هلا وکیش برنده باتمان الوارا سگ ستار وورز بنا یه چه گیریم سگه وانه اوی بچیک دست دست نگه سری اگر سری هم داد چراقی لباب خدا عزی کردیم پشتی او جدی گرتی با امریکا تینا ناوچا منطقه لوسیل ناوچا لوسیل اوج ناوچا که گلکا راقیه القطر خالص هذا فيرت كات وصحكا صحكا نزيك الفيرا بين ما في صحة لوسيل اف شباب لعبوا البرتغال واوروغواي البيري بس مخابين تيكت داس ما روفينا كافن هذا داش نبش تيكت نينن تيكت اول داس خاكينا كافن فيري گلکا خوشه خرتنا فيري خبصه وسخرتا فيري شتا مطعم صدي خويو دس تلفزيون سكينه لعبه تلفزيون كا مزنال فارا واوا صحه كريستيانو تا اوفره بينكادي ساعت 10 سکنه با توارا چند جانن گلک بیناد ور آور کریم شوه گلک جان مهندسه که گلک نیو مدرن سکنه با مفرزه خر نفسی کن حتی بینی. أبا شرعي قال خوش خلاص نور بتاع شرعة هوا كي تنظيف بعد كيف تنظيف وانا بيري گرمه همه جا سپلیت دونم سر شارع و سر عورا بن عردی از پنوی ساعت کینی که اف هواش کیف بعد كنت ام زاین دکرم کسرای سرا زادی تگه خبسه. Ama bunu dona vere black strap dona bir de xapsa. Zeki pişna xapsan xapsa he. New York rovine. Ev alem Kurdistanê da Kurdî dîne ev e. Keyfa min وقت از علم Kurdistan بینم اون da Kurdî dîl vara. دست خوش بو هوا. اف صحة گله گله جانا. حتی نو که مساحتی دی من 90 دفمش خوش داره. سرواوی گله جانا. کریستیانو رونالدو پرتغال versus اوروگوای. بابا تکت ما تکت دست کس ناکم خوده. هاتی نوره سگینه. کده چه تکت واره هبن؟ او اول تکت فرش نیوشم. You need ticket. Me too. I need ticket too. خو تكت بين كريستيانو برا يا تكت يا بطيخ يا دنيا خرابين. خد خرج جگت پرتغال کرینه بیت تکت انا بخر فقیرا. بخر بیت تکت انا الوارا الپوریاکی گرم پوریاکی. ها؟ ابي بقدر باش شغال. چی برا؟ تيجي تو يجي يصل بخمش بيش لعبه. هو حفلة حفلة برا حفلة. سو ليسونس يعني شاف حافظ دست خو بريكو يجي تيجي تو يجي بريكو. تكت ما هو تكت این بیش عبین تكت دست کس نه. خو ناکن. میگه اگه کریستیانو رو ببینی. ولا ما بفرق. ابي علاج ابي علاج. بلو يقول. ابرك خنا بيري وين او ساعتك بهواك تنظيف منه بونيت كات ما قلت بختي خودي كو هواش كيف هذا هي جمد. تازيترين همارا سلاجي فريزري فيكا كوتشو يا سريبي اوصل. اوفا خودي هواك جمد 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 جمد. عجيب. قطر فيرو كده زفستان ها فيرو زفستان انا قصر ريوز برم ساعتك بكل بمن بني بخت خد اف هواش كيف هذا ساكي افيا يا هيا يا هيا يعني بن فيري خروفو كريا بن قطر خروفو كريا يعني بس صورة بيرتدي في ديك اوصل والله رب وقلت خدي اهم شارع عجيب. اري مالك افا خدي اهم شارع بق يقدر بوت قلت يا بي تسفيان. ساكي بجا اوي خرونه. چون باش ناس بزگامین همید باش بن حاله وضعية بركة روجا قدام خاوراوين أبا أو روجا أمس بده زيش خاوراوين ساعات 8 تكون ما وقت كيم واي بمشان دو جهات أفريقيا دو باش كوبوني دادن قالك بوچی چی گیاوشی من پلان دارم. تشنا جاكي مراد منا چینه مراد منا بشمتي دو. اره خود هر رو من خودم مش شنو دا. خود ترجي جماعة خود جريش بجل فيري فرصة يترن داخلي هر کس داخل بیدن. چه اوری خوی و خوی چه سگر داخلی و چه بجامع چی نوری پشتی ویریش نه جای گیرین ادگل مدابن. خود پانو بیاز بعجان ما گفتم تا حجز کریم گفت چه؟ گفت دیگه بیشتر منینه. ام به زحمت خود بیت ام چی نجوره. MSC دی چت MSC و MSC پاپور MSC ال پش وره و کی و دیدی چی نجور بر وره. ما خوب نی بهم نشون و سیاریم خودم. گفت ایلا تا آنلاین تیکت هبید. آنلاین جمع که بوک بکن یعنی آنلاین تیکت ببرین و تصبویش دی کد بیشتر مواره. ما از نایکرو صح. دخلوی 50 یورو. قدام دخلنا ودرا مش سجينا ايجودي عندي ما كده بابا حلقة برنامه هي و و پارا دینا هوا ناره. چهار پنج سفینه کل فريت مازن اف پاپورا ايجودي توش داخل بي بحجز ترام سجينا. هر شركة هر شركة MS. C هكين search كان كان MSC cross دیش تیدن گلا گلا کو مشهور اف شركه بجا بس فينا كودي تو نافر پاپورا كودي پس بوما افت به اونلاین نویج MSC اوپرا گودی به تیکت اوه به اونلاین اما دلوری پاره خوده و چی هجور کارتا خوش من چکر MSC اوپرا نویدانا سر داخل بی و سر نویسای روژکه یا سری سری شقاب درخینی رستورانت اوه گلا نمیتده رستورانت گلی نپنو. سر نویسای اوی حتی فلان وقتی اگه ود دری ودی شوب یالا نه درخینه ما صاحب پوجنا باوی دبرد. داره اوه تایتانیکی خدا چما تحصیل فیلمی دانه بنو کوفکین کی بچین کی ببین احمد سبین تایتانیکی دا هر دسته که نخره طابق طابق راست هر رستوران ده اولی کار رستوران اما تیش نخواد درنگ تیش بخونید پس تاب گیم شنه جی ام ای دی خدا هسته که خوشه مرد دامن بی سرنویسه رستوران طابقه چنده؟ الو واجی خورنگاه سفینه بس پیچگاه گرانه ما دخولی بتنی هر نفری 5 یورو مدن و خورنگیش هر نفر 5 یورو دادن بوفی مفتوح همی و خورن خورن به برانبر و هم میتش پس راسی گرانه راسی استقلال کردن بین جهنین و خلق نوار سردونت کن و سعر دانه بس یا راقیه گلک اما 12 طبقه ام نظن ام كيف نجي سفينه خرج شو تك بعدين نظن كروس ام اس سي كيف چون هذا كيف چون بنو بس سيلفر بنو درگه من اگر پناه راستی جوه که خوشه اواجی افصحا کابینا افصحا دویرا کن وسایه پس با موندیال دانایی اواجی افصحا ایندی بن اوا گوتی ایلا تو آنلاین تکته ببری حتی بشین پس اما دینت ویدو اوا درز به هر طبعی شریکه اواجی شولگه نباش ات شافینا دا آبی بینگوه بینگوه اوا چه وظیفتن؟ خدا اگر زانه رولت امریکان رولت سر نبسته اوا رولت راز بجی ویرس اگه خره اوا چنه استغفر الله استغفر الله والله نوی وانس کز ویاریو نکرد چوب و نکن شولگه خرابه و حرامه و گنه پوکر اوه خود نظام پوکر ما فیسبوکیت کرد گلک بس عطا چند جوانه شیخ غریبه كروس بحث سفينة مازن؟ هاد بجنب كروس بجنب كروس نشو بجنب السفينة نشو بجنب بابورا بابورا بني كردي جناب خوي بابورا دي طابقة نهي هدي خاد اگه بیا چی؟ عمل موار خرفا راستی شبکه ویرا فرق با مرفز بن برو دی اینجا رکادی هوا خرفا 10125 ممارا قطنگه بس گله گله مرتبه طابقه ده سفينة ده راستی گله کیفمونا فراتی پوش وره ها برو بله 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 دا پشنه سری دا پتر لوک کن دا باشتر ببینی پشنه سری سری یالا فرق مصباح و فرق خوده چی او خوشنی طاپونه بونو ناف کافه دا بره چیم بکنم جی باش بری از رسم سفینه گسدم بس برادر بچمده دا بلاز دانه نفر Second J Bozorka. Hello, how are you? Hello. What's your name? Bennett. Penny? Where from? The USA. USA. بخير پیش امریکای بووره. اواج براوی ریسای فیشت کمپیک با. سکن جای او. ما آها دویزم آها. پنو انگلیسی خو خر صرف کرد بفهم. اوکی دان اوکی تاچ پینگ پونگ. دوزان چند گرانه خورناد و سفینه دا و پاپوره و ژاپن باید 107 یورو تو خورنه خویا هند بخو حتی زکتا پقی نه در کوی هنده بکر بری که خودو ببنگر خو علاقه دا چند دا کبابی اوه بوفیا مفتوح یا و پاپوره نفر 5 یورو و تو داخل بیا و پاپوره جی نفر هر 5 یورو یعنی 100 یورو داخلی و دیگر خورنا تشتف رو بینه بس تأف اجوایی اف اجوا 100 یورو تیده منه دفسها کابینا قطر بنای بخاطر کن جماعت کن تم تکمشی بو فیجی یا باش خراب نینه بس هر 5 یورو نیدن بس بر جوی و پاپورا علاوه خیر اپنو خیر تو را بی برا چه بری خود سگینه خود جریمه 5 یورو نیدن ام هر سی 5 یورو نه 5 یورو مده هر نفری تشتگینه خود اصلا چه بخوام. انا گوشت استكم. يا خوشا باب تشبخين برا. انا ظلم من شينا، انا ظلم مع كرم وتسجد بن روب، انا ظلم تشبو. اوجي مو صينان. اوجي برنجاكين ام قلت بخويا مجيل كام. اوجي بطني. خدای ما تشي خوش استيك كذا كدي تشش بونينا دوت كوم. راستي. كم سكني؟ بس جاي ما جو. جو ي خوش كان. داف صح ها. ام دركاتين ها برو. عينت بريد ها. بوش نه؟ قال جرانه. جرام بقول ما 5 يورو مدان. جرام. من 5 يورو دان. شنو هذا؟ 5 يورو داخلي و 5 يورو زاد. 100 يورو شو بس مسكين؟ 100 يورو شو بس خود خوش مكرمه خوش کن ام سیاروین. اوش ما جربان. ابا بچی که جو نماز نمکی اویتا. اگه تا قطر وید بیاره. سکای ماستر. اما سرچ کن سکای ماستر دبینن چیه. ای بنا. ورا بخینه و توقعی کن. من تزانی شو تصا يتفرينه قال سكاي تو قصه كوري بوبي خويرينه. قال سكاي ماستر. خوفي على قد طبعا. نه قال تابي لا جماعه كوكي توقعي كان مبرم نمرم نفهمه. تاريخ نوفي وبتصخرب بس. كورو دي هامرين وشي. وتوقعي كان. بعد بيجان كيري سيجنتشر كوني هذا سيجنتشر. مستر وسام. Hi. I'm happy to see you. Thank you brother. Happy for كاك وسام خدمت ماكر مرتب شلمت كتن وبرپرسا يدور دست فيديو. وجب انستغرام قال خف تونسيه من تونس؟ تونس. نحن من كردستان العراق. خدمت مكر وهوري ماكر انستغرام رسالة بفريكر قلت وارن collaboration support us ما support هيك تسوي هيك قال لك thank you so much. تور قطر ما تور قطر بس فري وسر بحري وسر ابي. ودي ما تصويرش قاعد. جي مونيكو جيت هني. اره صحراء. يوريت اوفي ابا يوريت صحراوينا. لاند كروزر حشتريتين. ابا شو اللي وجه خلفري نوعي موتور بس كده ابا تكنافرينا ابا. سيجيبون سيرفورجي ابا خر اون تبجني بايلوتن سائقا. سائق طارة هاريكي كو ابا قطرية بنمون عمريوي شوليوي چند سالا الفيريجي ما قلت از قالفي سيور محمد يقول انستغرامي محمد فيديو جون شت قلت قالفي سيور ابا خر سائق طارنة وانا يت باراشوتا گوک محمد یا کردستان جی گفت از ما قلت ما حوالا كانوا في محمد فاندوس كي قلت اني وصم دست محمد فان مدبري فيديو فتحيش مدرسي كربو دي سبب بحث ذكره اوه دركت حوالي دركت حوالي محمد فاندوسكي خلق دوك شولي ويجي هر نفسي وا ويجي مغزانا كوي بشول كاتنو تفريتنو سادوميس قالت فري سادوميس شل دوك يجي فرن قال محمد فان. اره والله محمد فان. واو خدي شو هرع شو خود كانت خابصين خلاص قريت تمام راسي جانا مرتب انا هذا غريبه هو هي صار سيور بي الموضوع سيور بي دفري. يلا بونهارا محمد جي ترتيبت كات شو تختي كاميرا تختي مايكروفون درست كات اندو دنگ بتا فلوجي ترتيبات كات جامعات هر دو كتفرين از هوا راستي خوشه ها سكاي ماستر القطر جا كاسي بتا سكاي ماستر دنوفر بني نفسم هنشن قلبو في انستغرام رقمي واتساب بخو او تيكت ببران بازار خوب كانوا شو بسيرت خوب كانوا لوكيشن خود با افريقيا دي سوري هي تشبرك اوبر بي تاكسي بتنا برادر بجين تافيري دي سيور بيو جواجي خوش بيو فيديو تصويرو كيفي بي. سگه چند جان داتا شنو اسمك؟ كارزان. كرزان. اسمي كارزان. شنو يعني كرزان؟ يعني What's mean؟ يعني he knew everything. كرزان مستعد؟ مستعد. جاهز؟ جاهز. يلا 1 2 3. بسم الله. هذا احنا طرنا. شلون امورك؟ كل شيء تمام؟ يلا كرزان، شنو محتواك في اليوتيوب؟ Vlogs, challenge. ها؟ Vlogs. Welcome to Sky. Thank you so much. هنا مكان فريق السعودية. فريق السعودية ساكن بهذا الفندق، وهذاك مكان ملعب التدريب. Training stadium. كل ما نرتفع كل ما يكون الجو ابرد. When you get high, it's more cold. That's good. احنا الحين على ارتفاع 500 قدم، 500 feet. 500 feet. رحت على صحراء من قبل ولا اول مرة؟ أول مرة. طبعا الصحراء هنا في قطر مميزة، مش موجود نفسها على مستوى العالم. 60 كيلو كثبان رمليه، golden sand dunes with the sea line مع شاطئ البحر. كل ما نرتفع كل ما يكون ال view اجمل. اول مرة تطير ولا طرت من قبل؟ من قبل. بس من قبل سويت paraglide. Paraglide, yeah. منظر عجيب ها؟ اي والله. ترى احنا عندنا full control، يعني نقدر نتحكم بالارتفاع والاتجاه. الحين خلينا ننزل نلعب على الطوس. شنو تقول للمتابعين؟ What you say for your followers from here, Sky? هر کسی بیتا قطر وید وید گل بسیاری خود Sky Master، يعني سگه جوك خوش، ذوقك خوش، سگه ویره بحر، ویره صحراء، ویره سورانه، اويك تفرد دافمن. انا ابي منك وعد. ايه. ما تقطع المقطع. ايه. Okay؟ يعني ال vlog لازم يشوفون الحقيقة المتابعين، ما تسوي cut ها؟ تمام. سلم على محمد دوسكي. انا محمد دوسكي، السلام. قول له السلام عليكم. قول له بس يخلص كاس العالم وراح نطير معاه هناك في دهوك. محمد قلت لك كاس العالم خلاص بدي ما دوكي دبيك غفرين. كل شيء تمام؟ كل شيء تمام. ترى احنا الحين ما سوينا شيء. Radio check شباب، تسمعوني؟ ايوه غبي تمام. مكليب. الحين انا راح اسالك، ترجم سؤالي وجاوب. تمام. قلبك قوي؟ ليش ما ادري تقية؟ ايه قلبي قوي. اسد؟ تو شيري الشيرم اسد. اكيد. اكيد بس خلاص عليه. نسوي شوي اكشن؟ ما تقطع، لازم تروي المقطع كامل للمتابعين. تمام، كنت عم نقطع في vlog. يلا اول شيء بنسوي dolphin، dolphin نطلع فوق وننزل تحت نفس الدولفين في البحر. اكيد فيه عادي وسركبت ولا ورا. يلا. وي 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 وي. فوق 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 فوق. الحين ننزل. ها خليك اسد. فوق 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 فوق. ها ننزل. كمل. عشان ما تنسى قطر. فوق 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 فوق. راح تسلم على محمد دوسكي ولا لا؟ ايه محمد دوسكي، سلام محمد. يلا يمين. ول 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 محمد. هذا عشانك تصح محمد يسار. محمد محمد محمد. ول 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 يمين. ول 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 ما مشكلة هذا. يسار. ول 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 محمد محمد. خلاص خلصنا. ول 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 والهوارة. رعب رعب والله رعب. لا بس ما شاء الله اسد. طلعت اسد ها؟ ايه اسد. شنو يعني ول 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 يعني زياده روح ها؟ لا لا يعني stop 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 stop. انا فهمت غلط. خلتك عشان راح تنزل المقطع ولا لا؟ انزل. ايه هذا حلو. ترى شوف اذا ما نزلت المقطع انا راح انزله. تمام. قلت كده بلف لك ازبل كم اللقطه. تتوقع الناس راح تحب تشوفك وانت تقول ول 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 ول؟ ايه حب. يلا انا مستعد للهبوط؟ ايه. طلع رفيجي محمد دوسكي. محمد دوسكي دوك دوك. انت ما اقول محمد دوسكي، اقول محمد دوسكي بخرب. سلم سلم على محمد دوسكي. تعال طل في الكاميرا. هذا الكاميرا هذا. هذه دوسكي. هاي تي في. الحمد لله. ها؟ Good job. الحمد لله انك عايش. ايه الحمد لله. دست خوش دست خوش. احلى vlog في قطر. انا والله احلى vlog في قطر انا والله. اللي بيشتم بوم ترجمه كذا تشبه. الحمد لله على السلامه. سپاس بو سلامة الله الحمد لله سپاس بو خدك ام سلامتين. انتم شفتوا فلوقات كثير ايه. قبل لا يطير، شوفوا شلون وجهه، والحين بعد ما طار ركزوا شلون وجهه. بش وجهي شو وقت سير وقت دخل وجهي شو يعني استرسيوم على اساس. ابتسامته صارت اكبر. و بتر كيفيات على الله زغم خوش ب full energy. اني اشحن كرم خود. الحمد لله على السلامه. الحمد لله دست خوش good job good job دست خوش. خبرو چوبو. خودك جالك خود. محمدي خود بس ايش بسلمينو. قدام نوت رسم قلت انا هم سويت extreme، انا هم سويت يعني هو he drive. الفيديو راح يكون خرافي. انا قلت فيديو دقالك راغي بدن. يا مجي راقيه. محمد شوف انا صدقني هذا ال vlog راح يصير رقم واحد ان شاء الله. دبي درجة ان شاء الله. بعدين انا عشان هو قال لي انا صاحب محمد. إيه؟ صديقي من الدهور. إيه، قلت محمد فان. لازم يعني نعطيه او جرعه. محمد قادر يتاجر. قلت مدام محمد هذا من الدوقي قلت جرعتي بو بيشك قادر يبقى ما بيدك وجو. اهلا وسهلا يا حياكم الله. خوش بوين. نورتونا وشرفتونا بين اخوانكم وربعكم. خوش ان شاء الله استمتعتوا. ان شاء الله استمتعنا. نشوفكم ان شاء الله في المستقبل. Next year. ان شاء الله. احنا نخلص ان شاء الله من كاس العالم، ناخذ اجازه نجي لكم هناك. ان شاء الله. بيشي كاس العالم دي دوكي نروح نطير كردستان. في دهوك Welcome في دوك. If you come دوك call me. اكيد. Don't worry. ان شاء الله. يلا نشوفكم على خير. لا تقطع. لا ما اقطع. انا اقطع قاعد ادخل كمان نوضه. ام جداب محمد يوجي تشوين سكوي ماستر. ام سورا طلب كر اوبر نشي بدا بلا بجامي بيو تشين صحراء صحراء. ها كيف تاتش بيوت يو. خاصة غريبة. خاصة غريبة الصحراء. ام بيچكا چين صحراء بيچكا نيا شنا بونزي خانه ها سورا هتا باشا من اول گیری پنا باشا فایده میگر وش حاطه. شحاتك الراقي ماركك اللاو. تك بو سفرات كامي سفرة صحراوي بي سفرة بحراوي بيدن يا چه بدي که جبري نقل اگر مفرقة نظام غريبة حتى فكر اوجي بس هر نقل اگر ما والصحراء فرج بحر بموني وديد كره وتشتكي قال لك راقي بي درخت انسان کارزانید بینیم با ولاگادین در خارج جان پس هر چه که جان اوه خرانه خدي أدري سنة وسطيام سنة وسطيام أفشلوا ولا ما خرب كرن كاميرا إنان باتري الشحن كا باور بانك الشحن كا موبايل الشحن كا بخك استعمال كا جها ربوي الريحة استعمال كا شنطة كات. يا جماعة مرتاح بدأ الفلوق يدا و. إيه. بله برا. وقتی مرو بیده سفر و بعضی داشت خوشی خواه بید. بله. داشت خوشی خلقی نبیدن نه نه. نه. فيديو جي كاش هاد مويكي واسطينا درامشنا هوتيلي ودشنا مول قطوري جي خلاص بونو قال سائقة اي طوفيدن اوبر نجي ما عميتش باغوتن بجم بصير بنابن جهو لوكيشن ونوف جهو ما خرنا فيزابونو او حدا فيديو كودي جهه جديد بمين بخير وجبير نگن فيديو لايك سبسكرايب كان وقالك سباز بشتوانيا بمين بخير وبخاطر.